آقا میکوں مکے پہنچاؤ چا، ہݨ ٻلیسو، میکوں آکھݨا نہ پوسی، میکوں مکے پاک پہنچاؤ چا۔ خواب وچ حضور نے ہتھ پکڑے، الیسو، حضور نے ہتھ پکڑے، ہتھ پکڑ تے جیڑھا جملہ فرمائے، ایں برآمدے دے اندر ٻہݨ والے، ایں مٹھی تے سوہݨی موسم وچ آوݨ والے، پچھلے سال شدید گرمی ہئی، پچھلے سال اتھاں ٻیٹھے ہاسے، گرمی شدید ہئی، لیکن اڄ مالک دی مہربانی ہے، اللہ نقصان والی بارش کنوں بچاوے، آمین آکھو۔ اللہ نقصان والی بارش کنے بچاوے، اللہ نقصان والی بارش کنے بچاوے۔ او لوکو، میݙے پاک نبی ہتھ پکڑے، ایں جملے تے پوری تقریر ہک پاسے، قاری خادم حسین، اے جملہ ہک پاسے، علامہ قاری مطیع الرسول سعیدی کوں اللہ صحت عطا فرماوے، اللہ عمر خضری عطا فرماوے، ایں جملے کوں یاد رکھائے۔ حضور فرمایا، ستا تاں مدینے چ ہاویں، آکھو اٹھسیں مکے پاک۔ ہتھ چاؤ، ہتھ چاؤ، ذرا ہتھ چاؤ۔ ستا تاں مدینے پاک اچ ہاویں، ستا تاں مدینے پاک اچ ہاویں، فجر دی اذان مکے پاک اچ سݨسیں۔ اللہ نے میکوں طاقت ݙتی ہے، میں اپݨے غلاماں کوں پلک جھپکدی کنے پہلے آکھو مدینے کنوں مکے پہنچا سڳداں۔ اگر آصف بن برخیا ملکہ بلقیس دا تخت آکھو چا تے پہنچا سڳدے، آکھو قرآن آہدے، آکھو حضرت سلیمان علیہ السلام دا ولی ہا، اے آکھو سید الانبیاء ہے، اپݨے نوکر کوں پہنچیسی۔ آپ فرمیندن، میں فجر دی اذان خانہ کعبے چ ونڄ سݨی ہے۔ لجپال دی ذات پیاری، لجپال دی ذات پیاری، تھیواں صدقے لکھ لکھ واری۔ او ساکوں نال صحابہ پیارے، او جیڑھا پنج تن دا حب دار اے۔ میرے نال نہیں ہلدے، میرے نال نہیں ہلدے، میرے نال نہیں ہلدے۔ جیڑھا پنج تن دا حب دار اے۔ تھیسے روشن قبر اندھاری، تھیسے روشن قبر اندھاری۔ دیکھو، اللہ احسان اللہ کوں، امان اللہ، نصر اللہ، عبداللہ، تساں سارے میں سمیت رنگ لاوے۔ ہک ڳالھ اڄ ہک سید نے پڑھی ہے، ہک قل خوانی ہے سید زادی دی، سید صابر حسین شاہ صاحب بخاری دی اماں دی قل خوانی ہے، بستی خواجہ، بستی کھوجہ، آکھو قصبہ مڑل دے نال ہک سید نے جملہ پڑھے۔ تساں ہتھ چا تے سبحان اللہ اچا آکھو، میں سݨاواں تہاکوں۔ نہیں، ہتھ چاؤ، ہتھ چاؤ، جنہاں نہیں چاتا چیک کرو، جنہاں نہیں چاتا چیک کرو۔ کیڑھا بندہ نہیں؟ حضرت مولا علی، کپڑا ݙیو۔ حضرت مولا علی پاک ایویں چادر پئی کھڑن۔ قمری صاحب، مولا علی پاک ایویں چادر پئی کھڑن۔ ہک بندہ، یا علی، ایہا چادر تاں میکوں ݙے، یا علی، ایہا چادر تاں میکوں ݙے۔ آپ نے جلدی نال ہک غلام کوں فرمائے، ونڄ وے، ایکوں چادر چا ݙے۔ آہدے، کوئی نہ، جیڑھی پئی کھڑے وے، اوہا ݙیو۔ ہݨ جیڑھا یا علی دا نوکر ہے، ہتھ چاوے، جیڑھا یا علی دا نوکر ہے، بسم اللہ، بسم اللہ۔ سبحان اللہ۔ محفل کوں پچھلے سال کنوں وی زیادہ رنگ لڳ ڳئے، ذرا سبحان اللہ اچی آواز نال۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مولا علی فرمائے، ݙو چادراں گھن گھن، اے چادر نہ گھن۔ آہدے، یا علی، میں چادر ایہا گھنساں۔ مولا علی پاک نے تریجھی دفعہ فرمائے، ترے چادراں گھن گھن، چار چادراں گھن گھن، اے چادر نہ گھن۔ یا علی، میں ایہا چادر گھنساں۔ ݙیکھو، آپ ہوں چادر کوں اپݨے پاک اکھیں تے رکھ تے آکھو رووݨ لڳ ڳن، زار و قطار رنن۔ اوں آکھے، یا علی، چادر نہ ݙیو، میں تاں سݨی ودا ہم جو تساں اٹھاں دیاں قطاراں ݙے ݙیندو، میکوں چادر ݙیوݨ اچ روندے پیو، چادر۔ چادر نہ ݙیو، رووو تاں نہ، چادر نہ ݙیو۔ فرمایا، چادر میݙے محبوب دی ہے۔ اللہ دی عزت دی قسم ہے، تیݙا سارا خرچہ ہک پاسے، فقیر کاظمی کریم دے نوکر دا ایہو ہکو جملہ ہک پاسے۔ مطیع الرسول وی سید ای، علامہ قاری مطیع الرسول وی سید ای، میں وی سید ای ہاں، او وی کاظمی سئیں دے مرید، میں وی کاظمی سئیں دا مرید۔ پردیسی آں، بہاول پور کنوں آیاں۔ آپ رووݨ لڳ ڳئے۔ انہیں فرمایا، ایں چادر دا ناں نہ گھن۔ آہدے، چادر ایہا گھنساں، علی چادر ایہا گھنساں، علی چادر ایہا گھنساں۔ آپ روندے کھڑن۔ فرمایا، چادر میݙے محبوب دی ہے، اے چادر میݙے محبوب دی ہے، اے چادر میݙے محبوب دی ہے۔ ایویں ہتھ ٻدھ تے عرض کریندے، سوہݨا میکوں ݙس تاں سہی تیݙا محبوب کون ہے؟ ہتھ نہ چوے ارمان لڳسی۔ آپ نے جلدی فرمائے، جے میݙا ہوویں ہا، تیکوں علی دے نوکری دا پتہ ہے، میݙے یار دا وی پتہ ہووے ہا، میݙے محبوب دا وی پتہ ہووے ہا۔ حالی دور ودی، انہیں آکھیا، آقا ݙسو تہاݙا محبوب کون ہے؟ ہݨ اللہ واسطے تہاکوں پیا سݨوینداں، ساݙا تیݙا تہاݙا محبوب کون ہے؟ آپ فرمایا، جے سچی پچھدیں، علی دا محبوب حضرت عمر بن خطاب ہے۔ علی علی ہے ساݙا سوہݨا علی ہے۔ علی علی کرو چا میݙے نال۔ علی علی ہے ساݙا سوہݨا علی ہے۔ دکھیاں بیچاریاں دا سہارا علی ہے۔ اساں بھلاوݨا کائنی، سارے مارو نعرہ علی دا۔ او کعبے وچ آیا ہے تے کعبہ ایندا گھر ہے۔ علی دے نوکر ٻولو، علی دے نوکر۔ کعبے وچ آیا ہے تے کعبہ ایندا گھر ہے۔ اساں اڄ بیچاریاں دی رکھدا خبر ہے، رکھدا خبر ہے۔ ساری سخاوت ایندے در توں چلی ہے۔ اساں بھلاوݨا کائنی، سارے مارو نعرہ علی دا۔ میں اپݨے ہاں ٹھارݨ واسطے ہک جملہ جواناں کوں، جیڑھے جوان فیس بک، نیٹ تے رب دا قرآن پڑھدن یا نبی دی نعت پڑھدن یا حدیث پڑھدن، انہاں موبائلاں والے کوں عرض ہے، اے توجہ نال سݨاہے۔ نیٹ ورک کھولو، آکھو فیس بک کھولو، اے ڳالھ اڄ جگہ جگہ پڑھیندی پئی ہے، لیکن میݙا دل آہدے میں وی پڑھاں چا۔ نبی سئیں دا ہک نوکر ہے جیندا ناں ہے حضرت سعد، عمران بھٹی صاحب، سعیدی صاحب، جیندا ناں ہے حضرت سعد۔ ایندی ڈیوٹی ہے اے حضور دی نعلین مبارک سدھی کریندا ہا۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ اے نوکری کوئی چھوٹی تاں کائنی، سبحان اللہ، ہولے ٻیٹھا تے، اے نوکری کوئی چھوٹی ہے؟ آقا دی نعلین مبارک سدھی کریندا، آقا دی نعلین مبارک، اللہ دے دے۔ آقا دی نعلین مبارک سدھی کریندا، اپݨی پڳڑی نال میݙے پاک نبی دی نعلین مبارک صاف کریا، حضور کوں پیش کریا، آقا کوں پکھا جھلیا، آقا کوں تکیہ پیش کریا، سرکار کوں ݙدھ پیش کریا، کھانا پیش کریا، نماز دا وضو کراویا۔ ہک ݙینہہ میݙے پاک نبی دامن وچھا تے آکھے، مولا، بے نیاز آ، سعد میݙا نوکر ہے، جیویں آکھے توں اونویں کریں، جیویں مدنی سئیں دی شان کوں زمانے من گھدے، رب دے من قرآن کوں زمانے من گھدے۔ ہتھ چاؤ جیڑھا منݨ والا ہے، جیڑھا منݨ والا ہے ہتھ چاوے۔ او جیڑھا نہیں منیندا، او ساݙا یار نہیں۔ مدنی سئیں دی شان کوں زمانے من گھدے، رب دے من قرآن کوں زمانے من گھدے۔ میں ہاں جیندا مولا، اوندا مولا ہے علی۔ میں ہاں جے